من دست جتگ اپس ء پیلہیں بکشان و کاپری پرچنڈے منی داتگ۔ وش نیاتکانی گوشتگیں گالان، پر اپوگانی بستگیں دروگان، گپت منی سیاہ و ڈکمیں مودان و برت منا کل ہر چہار سروگاں۔ شی شہداد چہ شکار آتکگ، ما شو اپس لگام دست جا پہ کندگی وتی مود رستگ اتاں، وتی عطر زباد جتگ کہ بچکو آئی وشاتک کناں۔ واجہ یہ پرچنڈے منی دات، یہ رات کو چامپت گپتی من دست برت لوگا مان بس منا گوں شلاک چابکان جنگا۔ چی واسطہ؟ پر اپوگانی بستگیں دروگاں۔ اپوگی من است نامی رندگیری۔ یہ اپوگ دروگ بستگ، گوشتی کہ مردی ہستیں عمر، ایشی تئی جنینا رابطہ یا خلاصہ انچیں چگانے جتی، انچیں مچی دروگی واسطے پوشتا۔ شہداد من مان بستہ بچا۔ چپتی منا بوری ریدگیں چابک، ریدگیں چابک جتا منا۔ چابک غلام و نوکر قدر انت نی شہناز گوشی، مہناز گوشی۔ نہ کہ منا مہناز دنانی یا۔ نو من رواں چارراہ سرے ننداں، بلکیں وتی ملک مردمے گنداں، اش وتی دستونکاں جزے سنداں، اش وتی گٹواں ہواریناں، چہ وتی شار دامنا راڑے و چہ وتی ملگوراں بزیں کالکے گوں رہگداری پلوا بنداں، برے منی براتانا سلام سر کنے۔ بگوش سر مبات بے براتیں گوہارانی۔ نگوشی من طلاق دات، ویل دات، گوں من شو رہسرے نیستاں، تو ملگورا بلوچی سنت من بیتگاں نا۔ دستونک جزے سست و چہ وتی گٹواں ہواریناں، چہ وتی شار دامنا راڑے، شار دامنا راڑے سستوں، چہ وتی ملگوراں یہ بزیں کالکیاں سستوں، نی ہواروں کتاں یہ، یا حتما مچی بیتیں علامت بیتیں کہ منا طلاق داتا، حتما زمان علامت ہمیں بیتیں۔ مود کالکے را تا سریگ سرا واسطہ بوشا و دامنے پچے گئیں۔ آ مردم زانتا کہ ہمیں چک طلاقش داتے۔ احتمال انچو بیتا کہ پمشے چوشی نا۔ نی ما رہگداری مرد گوا کہ برو منی براتانا سلام سر کن، بگوش کہ سر مبات بے براتیں گوہارانی۔ آ گوہاراں کہ تنگہیں برات نیست، گوشئے کلاتے کہ واجہی مان نیست۔ ہر کس لڈیت کہ لشکری کیت انت، من نہ لڈاں کہ لشکر حیریگ انت۔ لشکر منی آریپیں پت و برات انت، پر من و ہلک لڈگ ء من۔ گوشی من لشکر پیداگ منا لڈائینیت۔ 100 سوار انت و 300 جماز انت۔ 100 سوار و 300 نفر انگہ پدا دگہ جماز۔ 300 منی ناکو ء یلیں بچ انت۔ شر پتایت منی گدام داراں، شر پتایت کہ گوہار شمئے ندر انت۔ گوہار شمئے جامی ملگا ندر انت۔ بن چلیما چہ رتگل ء آپ، بن چلیما چہ رتگل ء آپ کن، رتگل ء آپ کن، سر چلیما چہ مہلبا کیل کن، چندنیں داری اشکری پر کن، برو ہما دیوان ء تہا ایر کن، منی پت وتی ہیرواریں دپے ایر کن، تو منی برات وتی نقشیں لنککے پر کن، بر ہما دیوان ء چکر کن۔ نوکر اشی چیزی من پر تو برے خلاصہ برات گوارم دے۔ کان نی وجہ برانتی ودا یہ لوٹی بیرانی چون بگری۔ تصمیم گری کہ ہما مردے کہ منی گوں برنام کتگ و منی گوشتگ تو گناہی تر رشتہ ہا، ہما مردا لوٹانی گوشی منا گرے، آ گوشی سیٹ کن، من تر نگراں۔ و ہمرا گوشی من تر کولیگ ما گوشی، گوشی شہر۔ گوشی بیاید گوہاراں جم بہیت، ہاروس و سیری سمبہیت، نوکیں دن و دابے کنیت، گوک و پس و کوشے کنیت، ہمساہگاں دعوت کنیت، پلیں تگرداں پچ کنیت، ڈول و دماما ساز کنیت، شہداد گوں شاری ء گل انت۔ شہداد گوں ہما شاری، آ اپوگ نام بی شاری۔ شہداد گوں شاری ء گل انت، گوشی بلے۔ نشتہ گوں دوستا وشدل انت۔ شما ہومرا سالونک کنیت۔ ہمے مردا کہ شہداد پہ ہمے خاطرا من جتا۔ اصلا دوستی ء نبی ہومر ہچ پہ کست پہ کونہ لوٹی شہدادا انچو داگ بدن، انچو تو کہ وہدے کہ شے مرید ہانی دا گوشتی من ندیتا بری چونیں کسے سبزلے یا گورگے، من بخشت آنی پہ لانگواں، پہ لانگو لوڑی چیاں۔ نی آنی اگو کہ من ندیتا توار کنے بلے کہ من چاروں۔ نی شے مرید دید، چارتے، او ہو، گوشتے، آنی چہ ماہا شرتریں، ماہا گبارے من سریں، آنی چہ شیرا شرتریں، شیرا کپو گوج پریں۔ او ہو، پر آنی ءَ نی گنو بی۔ خلاصہ جنان بی شہر ءَ تران بی 17 سالک تا پدا آنی توار کتو ساڑینتی۔ گنوک مست کلندر بی۔ نی ایشی ہما کارا کنگ دگہ قسمے نا۔ اے پدا ہما مردا گریں کہ چاکر چاہیے چہ نفرت ہیں۔ ایشی وتارا دوست اصل نبی۔ ایشی یہ پاستا چاکر سر، شہداد سرا۔ دوست بیشی شہداد۔ شہداد ہاں سک دوست بیشی، بلے یہ بیوقوفی ہبرے سرا خلاصہ ایشی طلاق دا۔ بے فکریں، ہاں، غرور ہوتی ہے، رندی غرور۔ شہداد گوں وتی دوستا گوشی واش دریں، شما ومرا سالونک کنیت۔ دروگیں نکاح ءَ پر کنیت، پر منی نامزد کنیت۔ میتگاں ڈنڈور کنیت، ڈنڈور یعنی حال کنیت، ہڑو ہڑا کنیت، پر کنیت ملکا۔ گوشن نہ پلانی ڈنڈور نرونڈی، یعنی باز گوشگا گوشن ڈنڈور کنیت۔ یعنی باز پروپگیٹ کنیت۔ ابر پروپگنڈا باز بکنیت، بوئی سیریں شانی، سیریں، سیریں انچو کنیت۔ ما میتگاں ڈنڈور کنیت، ما انچوشیں کارے کناں، کارے و کردارے کناں۔ مہناز گوشی، من انچوشیں کارے کناں، کارے و کردارے کناں، کسا نکرتگ پیسرا۔ شہداد بے ننگیں ہبر، موچ انت منی کوہیں جگر۔ ایشی انچیں ہبر داتا خانہ خرابا کہ منی جگر موچاں۔ داگ انت منا من محشرا۔ کپتگ گوں لوڑیگیں جنا، جنینا لوڑیگیں دمبا کپتہ، عیبان دنت پہک دامنا، منی پہکیں دامنا عیب چنت۔ او شہداد، ترا من آس جناں۔ مہناز گوشی، تو چہ جنین سانڈی بہادر ہما زمانگا۔ شو شہداد، ترا من آس جناں، یعنی تئی جگراں آس مان کناں، انچ کناں، آزام چے کنگا نا۔ جن شررنگی بی زامنی دوست بی بلے بیوقوفی بیتا نا۔ شہداد ترا من آس جناں، تو کہ انچو منا آسیگ کتگ۔ او شہداد، من ہم ترا گار کناں، انچو کہ تو منا برباد کتگ۔ باوجود ایشی کہ وہ ہمارا گرگیں، بلے وتن بربادی حساب کنیں ایشی نا، پرچے کہ شہداد دوست بین۔ گوشی انچو کہ منا ترا دوست بیتگ، تو منا بے مفت، بے گناہ پولنگی کتگ و طلاق داتہ، من ہم ترا گار کناں، ترا بیگواہ کناں، ترا من آس من کشاں تئی جگراں۔ شہداد، من ترا داگ دیاں گوشی، انچو کہ تو منا داگی کتگ۔ تئی ٹک جن و چم روشنیں، زاناں مگندن آہرا۔ تئی چم انچو روشنا تو ٹک جنئے، تیر کمان گوں ٹک، ٹک بندی کنئے، ٹکان جنئے۔ بلے من ترا انچ کناں کہ تئی چم روچا مگنداں، جہندم ٹکا۔ کور ات کناں، چہ، یعنی وتی عشق گمان۔ انچو ترا وتی عشق بندیگ بکناں کہ تو کور بہ روچا، روچا مگنداں نہ کہ ٹک بجنئے۔ تئی ٹک جن و چم روشن زاناں مگندن آہرا۔ گڈ دنانی مہنوا، مہنوا وتارا گوشی، گڈ دنانی مہنوا، من مہنازا، گڈ منا تئی چم ہچ روچ تورے مگنداں۔ تو پربہیں بورا بدار، قول انت تئی دستا شتاں۔ تو ہما پٹکا پاٹکیں یکے بدار وت گورا، شاریا استکارین پرتر ہما شہریں۔ قول انت تئی دستا شتاں، من ترا قول دیں کہ من چہ تئی دستا نی شتوں، تو دنیا ہا بتر کہ منی مٹ ترا نرسی و نہ من ترا رساں۔ تو دلا پگر کنے کہ پدا نندم تو پدا بیا من بگرے۔ من شتوں۔ آ گردش و سیلی شکار و تئی ٹیلانک و زہرپادیں لگت، یاد انت منارا بار بار، جونگانی ہشگردیں مہار، آ چابک و لٹ و توار۔ من پریات کت گوں تو ہزار، او شہداد، اللہ ءَ بچار، گپاں جنانی گوش مدار، مارا مکن چو شرمسار، بلے پرواہ نکت تو بہتبار۔ منی گڈی حکایتاں بچار، زہر گپتگ ات پر تو قہار۔ اللہ گوشی، من قاصد راہی کتگ، ازم وتی لوٹائتگ، بیا ات منی براس و پتان، آریپ و بیل و ہمبلان، بیا ات منی کل دپا و لوٹ ات آریپیں مردمان و کش تگرد و پتران، منی دیوان و شاہی کاپران۔ بیا ات گوشوکیں لانگوان، آ لانگوان دعوت کنیت، دہل و دماما ساز کنیت، شہداد چارکل کشا یک برزتریں کل جنیت۔ یعنی شہداد دیوار رد پر کنیت۔ مقصد چی گومن سانگا شہداد مستریں مردم بی۔ لوگ کشیگ و پدلاں لانچ تو برزا چست کنیت۔ یک شیشمیں کٹ جنیت، جل و نپاداں پچ کنیت، شما ومرا سالو کنیت۔ شیریں تڑئی جانشور کنیت، سیری گدانی پر کنیت، شما چادیں پدا واتر کنیت، شہداد چارکول دپا چاپ و ہلو ہالو کنیت۔ دنزاں پہ پاگ پرگا انچو دنانش درنز دئیت۔ وہدے کہ لگی چارگا و ہر نیمگی میرکوہ دئیت۔ وہدے کہ من شمئے شہداد لگی شمئے نیمگا چارگا، یہ سیلاں ناچ ڈولاں پنچاں چست کنے بدیت ٹیلگاں میرکوہی بدئیت۔ شہداد اوہ تی سرباکی شررنگیں جنکے وتی دستا دات۔ یک ساہتے شریں ہمود گردیت و پرگول دئیت۔ بزیر وامر ہمود بتر ہما بازار شہداد پرگولے بدئے شہر ڈوہل بجنے۔ نو رندا بزورے وامرا۔ من گورگیں کلئی بریت۔ بیایت حقیقی ہمسران، بیارت ہوار بوئیں دنان، بیایت منی سیری، بیارت منی سوری گدان، تاسا گوں سارتیں مہلبان و مسکان و ساپیں امبران، من مہپر و بیکاں جنت، مودام شی بیک۔ زمزیل گجگیں مہپراں گوں سوہویں دستے گوپت، گوں سوہویں زانتکاریں زمزیل و گجگیں مہپراں، زنجیری گد نہ مچیں، مود زمزیل دابا چو مچیں انا کرچ کرچ کن۔ منی زمزیلیں گجگیں مہپراں گوں سوہویں دست زانتکاریں گواپوے بیارت۔ یک محرمے منا سرکی جنت۔ بیارت حریر و زیوران، آ زیور و رنگیں حریر من پر حسدے پر کتاں۔ شہداد لاپ سوچگا۔ من انچو پر تو ترا انچو سمبینت کہ شہداد من بگندی بانور روچا جگر بسوچاں۔ دل کہ نزوری من چون کناں؟ مجبوری گپ منا۔ من دل گوشی وا نزور این چیزا، بلے من چون کناں؟ یہ مجبوری گپ بیر گرگی انتی۔ من ہرچہ دلا صبر دیاں، منی ارس نہوشتاں دیدگاں۔ من گوستاں پہ کلی گورگین، من شیشمیں کٹ سرا، گوں ہومرا گور پہ گورا، شہداد لوگ نیمگا، لوگ کشی گوں چست کتگ۔ کہ ما سالونک بیتین و بانور بیتین نشتین، ما ہمے مچی ہمے تاک پچ کو ہمے نیمگا کہ شہداد لوگ نیمگا بگیندی، شہداد ما کش ما کش۔ لوگ کشی گوں چست کتگ، پر ومرا تواروں جتگ کہ نزیک بن منی گورا۔ ہمیشہ روی نہ دن ومرا، یہ سا توار کو وار بے من کشان نیند۔ ومر دور کو بازگا۔ دستا بدے من گردنا منی گپش، منی گردنا دستا مان تارے منی شہداد بگندی لاپ بست چی نا۔ شہداد نیپے مان نیارے، اوشی من سر پاستا ای جنک۔ آنچہ الکی ومرا مفت کالجی چی دنیا انگا نزانہ مصیبت چنچو کفتا دیر۔ نیلوٹی الان بگندی منا۔ تاکا پچ کن پنجرہ ہمے نیمگا، اشارہ توار کن، دستم بگلا بکن۔ دستا بدے من گردنا، آ سہرانی گجگیں گوشبنا۔ ہمدا کہ من دور بستے، ہمدا پورا دستا من دوران بدے، ہمدا من گردنا لتار ہمے جاگا۔ ومر نزدیک بنین منی ہمزانیا کہ سوز و دل ارمانیا شہداد ء گوشت گوں شاری ء۔ شہداد یہ دین شہداد جگر بون بیتن۔ نی گوشت گوں شاری ء۔ گوشتی شاری ہم جنین وتی۔ گوشتی گپتگ منا بیماری ء۔ من مریض بیتوں، گوشتی من تپیگ، من زاناں چہ مارکے، بلے من تپیگ ء گپتگ، تپ تر چون نگیری۔ گرانیں دل ء آزاری ء، دلوں درد کنگیں گوشتی۔ البتہ چون زاناں، گوشتی مہناز ء گنداں گوں ومرا، ما شیشمیں کٹ ء سرا، تحت سرا شیشمیں نا۔ ہمزانی و گور پہ گورا، آ نشتگاں دو پہ دو، ہوشا یلک دات ء سرا منیگا۔ اشتاپی ء لوگا درات، گوشا گوشا گوشی لوگ من گوں نندگ نبی، چہ یہ لوگا درات شادا۔ گپتی وتی پیرامگا، گپتی وتی پشک، انچو گشادی تال کرا وتی پشک درت، چہ عصبانیت ء ناراحتی ء عشق جوش ء نی زانتی کہ من سک دوست بیتا مہناز، متوجہ بی وتی عشق ء نا۔ پیسر نزانتگ تی عشق چی ہے مثلاً۔ رس چیزے مردم رسی مردم نزاناں جنتے نا، آیا حس نہ کتگ نا۔ مہناز شر زانت کہ شے من دوست بیگیں، یہ بیوقوفی کنگیں۔ پرچی مہناز وتارا دوست بی نا۔ لوٹی چہ عشق دارو کو گندوش بکن تا اشی عشق جا بجن۔ و عشق کدی جا جن، ہماری حسد دی بی بیتے نا، حسد دی کو۔ نی کسی دی کو دگری آ، نی چرت او کلام اگے۔ یہ منا سک دوست بیتا، منا زانتا۔ نی ہمشہ مریض بی، مریض اگے پریشان لگے تو جر جر کنا گدان در رگا۔ اشتاپی لوگا درات، گپتی وتی پیرامگا و انچو گشاد ای تل کتگ۔ آ شاری ء پشک و گشان درو رپتگ و یکجا کتن، من کوڑویں آسی جتن۔ وتی پشک مش درتن، ہچ شاری پشک مش سریگ ہرچی ہست آیاں رپتن۔ دو آسی رک و دور داتیں۔ آچو پیر گوشت ترا برا، وتی گدان کرام ترا برا۔ شوم گوشتی، تو من بدبخت کو۔ یہ نازہکیں جنک من عشق ہمشی بیتا تو برائیں چون دستا۔ درو رپتگ و یکجا کتاں، من کوڑویں آسا جتاں۔ مہناز گوشت گوں وہ ہمرا، نی مہناز گندگیں اسٹوری ہمساہگ ہیں۔ گوشتے تو شہدادا گندے ظاہرا، و ہمری گو تو شہدادا گندگا ہے کہ پرگول دن لاپ درا، گوشی چو گنوکیں کروسیں مرگا چو جنے چو سری بورا چو پرگول دا چکر ورگیں چو گندے۔ پشکیں لاپ دریں پشک کاشتا چو پرگول ورگیں گندگا تو۔ من برہنگیں ڈن سرا نریان نالی در کتگ، نریان نالی در کتگ، دیم پہ اوشتا اوشتا۔ آئی گوا ہو من گندگاں، چون نہ گنداں۔ نی وجہ چہ ناکام اگہ نریان نال در کو، دیم پہ اوشتا شو۔ شہداد۔ گوشی اوستا گشادی، اوستا گشادی دور کتگ، نال گپتگ و آسا کتگ۔ اوستا چر میر شہداد ہیں، نال گوانے آتکا۔ گوشی چون نشی نال منی شہر نے آس پہ۔ اوستا دور کت آس، آسی کت و لگے ٹپگا۔ دست دموکی ساز کتگ، نال آسنے سہر ترتگ۔ لگیں و مشک دا و اکثر دیتا و قدیم اوستا زان چطور کار کنن۔ مشک چو اوپ، اوپ کنن، دمان اشکر روشن بیساک، نال سہر سہر تری۔ شی نال سہر تر، من یک دریسے پر کتگ۔ شی ما چارے شہداد چو اوستا گورا نال اڑ کنگ۔ من زان دروگ باندی۔ تاتکا چہ من دستا کہ منا مگندی۔ من دگ دریسے شوقیں چاڑینت، پدا وترا شہر سمبھینت و مسک ماپریں بیکاں جتنت، گوں ہمسراں سیلی شتیں۔ دو سے دزگوار منزو مگو بریں، ما شما تریں۔ چاریں پدا واتر ات، جنکوں گلاتاں وتی دزگوار مگو شما برے ادا دلگوش من پدا کن۔ من دیم پہ ما استاد دکان شتوں۔ چہ استاد دکان کشا من زہرا یک پرگولے جتگ۔ پہ شہرا زہرا من استاد دکان شتوں۔ من گورگیں کلا شتاں، گوستاں جکیں دروازگا، من شیشمیں کٹ سرا گوں ہومرا گور پہ گورا، ہومر دلا شوقے کتگ، دستی پہ باہواں جتگ۔ من پر گزب ہکل کتگ۔ گوشی من و تارگی نہ، من لوٹی من شہداد پریشان کنی، شہداد کہ من دید، من پدا شتوں لوگا چر ہومرا و نشتہ تاثر ٹائٹ دیتے منا بغلی کو منا۔ من ہکل کو دست من شہمات مر گوم بہ، گوشی تا چہ مار کہ من مار ترا با، آودی من شہداد پریشان کنگی تو دارگ نہ بغلا کنگ مرد نہ۔ ہر وازن بغلا کنگ بیچارہ۔ نی بغلا مکن منا۔ حیران بی وہ مر چون بیش جننا گے۔ انی منی وت وار کو۔ آ نزان جنین مقصد چی ہے نا۔ گوشی من عمر حیال کو من دلا من پہ حسد چوش کتا۔ نی گوشی عمر حیال کو گوشتے، او، گوشی منا یہ میں کہ شہداد حسدی کنگیں۔ منا منی دوست نہ بگ منا گوشتی بے من بغلا کن، نزان گوش بنا من کا دوران لگاش۔ یہ لوٹی چای شہداد حسدی بکن۔ من پہ حسد چوش کتگ، پہ شہداد لاپ سوچگا۔ چونا سر ساری شتگ، نو گڑا یہ ہاں وجہ، وہ ہمار ہاں گنوکیاں گے۔ دستی پہ نالا سکتا، نالی چہ آسا در کتگ، اوستا ٹبا پر کتگ۔ لوڑی گشادی سر کتگ، لوڑی تچانا در شتگ، دیم پہ وتی لوگا شتگ۔ زالا حسدی جہ جتگ، کوکار و سلواتی کتگ، گوشی شہداد، آتیر ترا مہناز جتگ، دستا دست منا دراہ نہ بئے، جنی گنوک دراہ باں، عشقی گنوک دراہ نہ باں۔ دراہ باں، برجاہ نہ باں۔ حتماً کہ گیپت، حتماً کہ گیت پونڈی کناں، تو برو جنگلا، جنگل و پٹاں بتاچ، بند و رگا بوگاں بپاچ، لاٹا سر توکا بیان، ہاکا دپ توکا بکن، مہناز آسیگیں گماں، جوش جناں وہد و دماں۔ یہ وجہ داں ادا، نی تو دیمتر بچ نی چی بی لیب بی۔ لیب دیمتر نی۔ ہمشی شہداد آرو گنوک کنان گیشتر نا۔ میر وشن تو شعر بوان دادری مشی جوڑے نا۔ میر وشن، میر دادشاہ عکسی۔ من ہمے باری وانو کہ شہداد آخرا ارجان بی۔ تا ہمشی پورا کن۔ ہاں؟ گوشاں تا ہمشی پورا کن۔ یہ دراج ہیں۔ اقبال آنی تی میچے کارگ سرٹیل کارگ تی ہم ہمیں وہدی کا تن نیارت نگ بسر۔ ہمیں دے۔ نہیں، میں آدمی درد نہ۔ ہاں۔ توار آئے گی نا؟ ہاں، بالکل۔ اچھا۔ چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، ما سر گوزاں تی ہاترا تو انگتا رضا نہ بئے۔ چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، ما سر گوزاں تی ہاترا تو انگتا رضا نہ بئے۔ آ مند تئی بشانگیں، کیچ تئی نشانگیں، ما لب دیاں ترا گوادرا تو انگتا رضا نہ بئے۔ تو حاجتاں لگت کنے، تو واہگاں کپن کنے، تو اے وڑا کہ ناشرے، خدا وت ء نہ آسرے۔ ما عاجز و نزور باں، من دیدگاں چہ کور باں، اے دل در ء چہ دو برا، تو انگتا رضا نہ بئے۔ تو بخشگانی در نہ بوت، نہ مارتاں مئے درد و موت۔ من و نکا چو چیگلت، تو ست مراد دل پلت۔ من منت ء پہ وس کتگ، نوں تستگاں کہ بس کتگ، و پل گلابی تی ترا تو انگت ء رضا نہ بئے۔ اے مذہب ء من یل کناں، اے مستی ء چگل کناں، زہر بند کتگ یزید، من گون باں گوشئے مرید، اے مردگیں زمانگ ء، اے باحیائیں شوانگ ء، آس داراں باور ء، تو انگت ء رضا نہ بئے۔ من مستی ء طلاق کناں، پہ جیکہ ء مزاق کناں، من وارثاں جلالی ء تئی کانٹکانی لالی۔ من قدہاں چلک دیاں، تئی میتگ ء سرک دیاں، من پاش پاد ء سر داراں۔ تو انگت ء رضا نہ بئے۔ جی۔ زبردست، زبردست۔ بلے شعر نی ردیف سرا نہ نا، ہما دابا کہ اتفاق کپتگ، آ دابا ردیف نہ۔ یہ کتاب والا ہما دابا ردیف تاں شعر نہ، قصہ حسابا۔ خلاصہ شہداد سک نی عشق توکا کپیت، نی زان من چہ اشتباہ کتا۔ بہترین بیگیں چہ ہما اول دادیار۔ چہ ہما اول یوٹیوب توکا روگیں، چہ ہما اول بنگیج کتا چے کتا، اشی ریکارڈ کنگیں۔ ہاں؟ وانی۔ ہاں۔ خیر۔ زبردست۔ من چارگاں ہما، من کسے حسابا لوٹم۔ دربگیجاں۔ ہمے کسہ ءَ من لوٹیں بواناں کہ شہداد آخر سک، سک پریشان بیت۔ اچھا۔ تنہا دی تو ای درگیجے، یکی دیگه من واناں۔ بوان کیوں؟ تچنت نود و دریا، تچی زندگی۔ کدی باریں تیاب ءَ رسی زندگی۔ چہ سرگواپ ءِ دستانی زوراکی ءَ، تئی مودی سدیت، مئے سدیت زندگی۔ آ وہدے کہ پلانی سیلاب روت، گوں جودانی ترمپاں کپیت زندگی۔ من دہکان ءِ دستانی قربان باں۔ کشیت ملکموت ءَ ردیت زندگی۔ مروچاں من بے مطلب ءَ زندگاں۔ مروچاں من بے مطلب ءَ زندگاں کہ بے تو منا دوست بیت زندگی۔ دمانے چہ مرگ ءَ فراموش باں۔ پدا دست و پاداں اڑیت زندگی۔ من امروز ءَ انچیں وڑے پرشتگاں، دلا در کناں ہم کدیت زندگی۔ من قبرا شتاں داں تئی شوہازگا۔ من قبرا شتاں داں تئی شوہازگا۔ ترا دیست من ڈولی، نہ دیست زندگی۔ ڈولی بیگ بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے۔ زبردست، زبردست۔ سوادی ہنی آپینی انچو ادا ود الفبائی بلد بیتگ و زبردستی شعر بند۔ باز وش۔ نہ، تچکے دروی، ما تچکی نہ در کہ پہ گپ انچو بریں۔ شانسی دپا بتار جائے نہ جائے۔ گوشی خیر، نوں دگہ شاعری وانم شے۔ آ دابا قصہ اتفاق کپت، آ دابا من درگپت نہ کنگاں، سر پتور۔ گوشی شہداد منی ناکو زاد یلی انت، تو گوں حیالا ترپلین، جانا بکپتیں تئی جلے و تئی زرد و دروکیں انگرے، تو پرچے چوشیں کارے کنے؟ مارا شگاناں تو جنے، گوں رہگزاری مردماں، گوں رہگوز و بیگانگاں ومر گدارے آتکگ ات۔ تئی کل ء مہمان بوتگ ات، پہ تئی رضاہا داشتگ ات۔ ومر تئی وتی مہمان ات، آتکگ ات پہ رضا تئی لوگا نشتگ ات۔ چونڈے تئی ناما داتگ ات۔ آتکگ ات پہ تئی ہاترا ما نندہ چونڈ چانپیلی تئی نام سرا دات۔ مندراں کہ شاہی سازتاں، منی اپوگا مندراں۔ کوش ومر ء پادا کتاں۔ روہا منی کلا کتاں۔ نی بجا ما شاری چیکتاں، کوش ومر ء پادا کتاں، شت آتکتا مش لوگا۔ ما نازک بزانہ کہ نی شاید ومر روگا آئے نا۔ لٹی بنام بکن۔ جیشی مندر سازتاں منی اپوگا، منی کوش آئی پاد من لوگا روگا کو۔ آپی سرون نہ ریتکگاں، نی من سرون اگر تو آپیاں ریتکگاں، بزان کہ بچ گوشاں، واب تو واب کتا۔ مسکو زباد بوپے سرا، سوبی سکین داتی ترا و زہر گپتگے پہ یک برا و گپتگ منی تو پنجگا و بورتگ منا کولے بنا۔ نی مدامی شہران آسیتیں پدن دوئیں گپاں تکرار کن۔ چابک گوں گرمیں، منی جان ء پہ چابک ژند کتگ و چابک گوں گرمیں زریان و من زرتگ تئی پاکیں قرآن و داشتگ پہ آسکی دیدگان و جہلا من دکانی گوران۔ سوگند من وارتگ باز برا انگت تو نبوتے، انگت نبو باور ترا۔ تئی سون من دزمال بشا و تو بوتگ و تو بوتک و داتن پر منا۔ تو پر گو من پر زہیر، من نشتگاں پہ تنگ دلا، نوں من حیال کو من دلا، سانگ کناں وت ومرا، بلکیں منی مردے بہ بیت، بلکیں پہ من مردے بہ بیت، شہداد آوازانا گراں، بیراں گراں۔ آہاں تو من کلانی ردا و نزیک منی تحت گورا و کرتگ دوبر سوب ومرا و چستا بگوشت وت ومرا و مہناز مکن چیر و سری و شہدادا گوں سر پہ سری، شہداد مئے واکا، مئے واکا نہیں۔ مہناز جواب گردینتگ ات، بس احمقیں مرد گوں دپا۔ من معلومیں گورا روان، 100 زر معلومیں گور، این دکان ء، مثلاً پریں دکان ء گورا، من معلومیں گورا رواں، گور دکان ء رواں۔ 100 زر سودا کناں، مسک و دونی آتار کناں، پیشی حوزانی گراں۔ بڈیرہیں زالے بیان۔ بڈیرہیں مقصد نی، انچیں زالے کہ مثلاً طلاق گپتگیں مزنیں زالے بچکو ترا کناں۔ ہمے داب میں، ترا ہمے داب کناں۔ بڈیریں زالے بیان، من سرگپے نوکیں روان، نوکیں سری گواپ کنان، من 21 زری دیان، سرگواپ دلیل بازی مکن، ٹگی مکن، بکن پلگاری بگواپ۔ دوراں من پاتین بناو، پلک شپیں روشن دیان، گرانزی مڑو جنگ کنن، پادینک نرنڈن مارسرین چمانی سرمگ۔ یک یک منند پر چمگاں پیم نبند۔ مزواک مالا من دپا لنٹ منی تنک و کاگدن پہ کندگا زیب دن۔ مہلب کیاسے بوتگن شہداد مہرا مالتن۔ کشان و سیاہ کیاسش کناں۔ زہرا دو موچش پر کناں، تواروں پہ کاردار کتگ۔ مولد کرمساکیں پلیت، کل دریگا پچ بکن۔ شہداد راستیں نیمگا گوانکوں کتگ وت ومرا۔ او ومری، او ومری، گومان بنند گور پہ گوری، بیا شیشمیں تحت سرا۔ دو پہ دوا لیب کنین، جہمبرینگا بوساں ترا۔ دستاں پہ سرباسکاں مجن، منی لولہیں گب پرشن۔ شہداد مرادی گپتگان و مئے سور روچی آرتگانت، نئے کہ مرادی دیستگان۔ دستانا چیر دئے پہ گورا و بلی ہیر رچن داں دانگا۔ نادش مان پندول بونا۔ شہداد نگوشی چک جتگ۔ شہداد نگوشی چک جتگ۔ آ مہناز و ہوتیں ہومرن، دو پہ دوا لیب کنن، جان برینگا بوپ سرا۔ زاناں منش دیست نباں۔ زاناں کہ منش دیست نباں۔ کڈن پہ لوڑیگا کوتیں گوشت، استاد منی نالاں بجن۔ من وت ادا نشت نباں۔ ہر دو دموکاں کار ببند، پہکا سر ساری شتگ، ساری چہ ہشکا پرتگ، دستی پر نالا سک کتگ، نالی چہ آسا در کتگ و استا لاپی پر کتگ۔ استا تچانیگا شتگ، گونڈیں شگانی گون کتگ، گوشتی، او، چے بوت منی جسم میار؟ ناہودگا داگی کنے۔ حق و حساباں تو گرے، آ تیر ترا شہداد مہنازا جتگ، تو دست منا دراہ نبئے۔ یہ مدام شعراں تو تکرار کن گالاں۔ تو عشق گنوکے تو نہ، عشق گنوکے تو نہ ہے، جنی گنوکے تو نہ ہے، پر تو بیماراں عالم، پر تو بیاراں عالماں، ملک طبیب و کیمیاگراں، عشق گنوک دراہ نباں، دراہ گر بباں، برجاہ نباں۔ تو دستاں من ہونڈان کنے، گراں من دمبان گرے، گر وراں، گر وراں سہیگ نبئے۔ شاہ رپتگ ات گرمیں تپاں، شاہ رپتگ ات یعنی مان رپتگ ات، شاہ رپتگ ات تو چون گالاں، شاہ رپتگ ات گرمیں تپاں شہداد۔ وتی مل پشتا کپتگ ات، وتی مل پشتا کپتگ ات۔ مل ددا اسپا گوشی۔ وتی اسپ پشت سوار بوتگ ات، تپیا گپتگ ات، اسپ پشتا کپتگ ات۔ وتی مل پشتا کپتگ ات، برت تاں شاری گسا۔ گپتگ ہمود مرکے تپا۔ نی چہ حسد با و چہ عشقا و مرکی بی۔ بازیں ٹیمی نہ گوشت نے، ہر روشی حسدیگ کن، ہر رو برے استا گورا روت، برے تاکا پچ کنت، برے نزون ترس سمبینیت، برے ٹوک دنت، برے نامہ را دنت، نامین رندن بوانے۔ انچ کن کہ خلاصہ مرکیگ کن۔ مریگ تپیگ بی، مریض بی، آخر کپی گندریگ بی۔ پادات کچ نہ۔ کپتگ ہمود مرگ تپا و قاصد در تچانیگا شتگ، مہنازی معلوم دار کتگ۔ قاصد کہ شہداد گوشت کہ برے مہناز حال بک من بگنداں یا برے۔ مہناز معلوم دار کتگ، شہداد گوڈی نوبت ہیں گوشتی، شہداد سک نادراہ انت، شہداد کشتہ۔ تو لوٹتا بچکو عصبانی بکنے و ناراحتی بکنے، بلا چہ عصبانی و ناراحتی حد چہ گوستہ۔ مرگی گیں۔ آخر ساعتاں ترا لوٹی پہ گندگی۔ مہتل تہی روح گندگیں۔ آ پگر ہمینچکا ما ترا بگندی، ساہی نسدی دن ترا مگندی۔ ترا لوٹی، مردم زاناں کہ ترا لوٹگیں۔ سک بیمار انت، سک مریض انت، بلے مرگ نہ آئیگا آئی جب تک ترا مگندی۔ تو کائے نہ آئے چے کنے؟ نی مہناز حیران کہ من چی بکناں، نی مرگ ہیں آخری مرگ ساعتاں من اشی کہ بروں مروں، ہمدن حسد انگہ کینگی انگہ ایر نمری۔ مہناز جواب گردینتگ گوشی شہداد پلیتیں بے زبان پہ مندر لوٹائیت منا۔ گوشتی، یا حرامکوری شہداد، من زاناں منا پہ مندر لوٹیں، ہچ مرگ نہ گوشتی۔ منا لوٹائیں، لوٹی پدا ہمود منا شگان بجنت، ہبر بکنت۔ پرچی باز ہمے ہبر کتا، ہمے کاگد لکھتا، نفرے را داتا، مثلا گوشی تو تی مرد چہ بلائے بدرنگی فلانی۔ گوشی پدا من پہ ہمے مندرا لوٹیں، لوٹی منا ہبر بکن، مردا کلاگ بزیری۔ بلکہ منا را دست بجن، بلکہ اچانک بیڑ بو من دستاں بجن۔ راجا منا عیبدار بکن، لوٹی منا بلکن پولنگی بکن۔ سونانا یلنگی بدن، شہداد منی دستا شتا۔ شہداد من طلاق داتے، پدا من پولنگ بکن تو منا وامر ہم منی دستا برات، من بلوٹ چی وامر دستا ہم پچ بگیری۔ ہزار پگر کن جنین نا۔ شکنندگی حالت یا نمشان پگر کن۔ ملک تہا عیبدار باں۔ گوشتی کہ من یہ حالت بروں، بلکہ من دست جت، من مردم ہم دیت، من طلاقاں آگا وامر بس تو چیک تا شہداد گورا شتگے۔ مریض بلکہ نہ پہ پندل من لوٹی۔ نی من جست کناں، تو مردا جست کناں، حداقل یہ کم سے کم یہ مرد معلوم ببی۔ جستے بگیپت چہ وامرا، وامرا جست کناں، گوشی گردیں جواب، وامرا جواب گا۔ گوشی شہداد تئی ناکوزات ہیں یلیں۔ تئی گوی پت برات ہیں، گوشتی ناکوزات کیں۔ بلکن ترا چو دست بجنت۔ راجا ترا عیبدار بکن۔ گوشی، بلکیں تئی ناکوزات کہ ترا دست جا، راجن ترا لوٹ، ترا عیبدار بکن۔ بلے منا ترا گوں ہمے عیباں قبول نہ، پرواہ نی۔ ترا گوں ہمے دست ہم بجن، منا ہم قبول نہ ترا۔ کوش زیوریں پادا کتن، گڑا من گوشت، شریں چوشیں پرواہ نی۔ کوش زیوریں پادا من کتن، لال جامگیں کرتا من گورا و شارے پہ بیکانی سرا وترا سمبھینت پدا بانوری۔ گوں خانزاتیں نوکراں، گوں خانزاتیں نوکراں ما وجہ لوڑت ما شہجو ءِ سرا شتن دیم پہ لوگا مردگا۔ بورتے داں شاری ءِ گسا مارا وجہ۔ شنگنت مان گورباسک ءِ سرا۔ شہداد ءِ عیشی چوٹا دل من چرو۔ شہداد ءِ عیشی چوٹا مید و ریش۔ شنگنت مان گورباسک ءِ سرا۔ باسکان سری کپتگاں۔ ہپت گام دور دور بوتاں پدا۔ ہپت گام دور بوتاں من پدا۔ من سٹ کوشی۔ من دی واقعی نادراہیں۔ نہ، ہپت گام دور بوتاں پدا پرمند لوٹائتگ منا۔ بلکہ منا آ دست بجن، راجا منا عیبدار بکن، شہداد نگوشی چک جتا۔ من گوشت کہ منا پدا من سٹ کو ہپت گام پوشتا، ادری شہداد چک جت۔ گوشتے، او ماناز، تواری پہ ماناز جتا۔ گوشی، ربا بچار، تر بیا پدا، مرو ڈنا۔ من پہ ماندر تر نلوٹائینتگ گوشی۔ من ترا پہ گندگا لوٹائینتگ، من مریضاں سک۔ من لوٹ ترا بگنداں۔ شاری ءَ تئی کاردار کناں، تئی نوکر کناں، گوشی شاری ءَ، یا حرامزادگ منا چہ ترا جدا کنائینتا۔ چکانی گہروپی کناں، آپ آر و داندروشی کناں۔ مانا جواب گردینتگ ات، گوشی، شہداد، تو پہ اپوگانی ہبر گپتن تو آپ انت منی کوہیں جگر، بدنامی تو داتگ منا۔ نانے من 100 سالا وراں، چنکے کنر سال سرا چہ شومیں اپوگیا گہ انت۔ گوشی، اگر من 100 سال سرا نگنے بران، چنکے کنر من سالے سرا بران، گہترین شے کہ یہ اپوگ گورا بیاں، تئی جنین بباں کہ منی بدنام کتا۔ نی چہ من چہ ترا شتگاں گوشتی۔ بلکہ مریض پدا من گوشی بوت حیال کو، پوشتا حیال کت من دلا، من لوٹ بیر گرداں، پدا من حیال کت من دلا گوشی، بلکہ مریض کوہتیگ باں۔ من گو بلکہ ایشی بمری سک باژنیگ باں گڑا۔ نی گڑا من رپتانی راستی نیمگا۔ من تو شاید تات سرا کپتگ، چلو آخی ایشی بیمار انت انگا۔ من مری من کوہتیگ مباں۔ گندانی گڑا نزدیکا۔ نشتانی من گورباسک سرا، شتانی گورا گورباسک سر گوری نشتان۔ چماں پراں، چماں جتاں۔ چماں نی بازا بازا لگن چارگا، من ہاں لگتوں چارگا، سونٹوں پرا سونٹا کتا۔ نی ما ودا لبی ہاں گپت چہ شہدادا، لونٹ پہ لونٹاں سرا کتاں، دست باسکاں سک کتاں۔ نیک من بوسے چہ ہیرواریں دپا، نیک من چہ بوسے گچا شہدادا، ادر ساہ سست شہدادا بزگے۔ عزرائیل دمان آتکگا و شہداد روحی قبض کتا۔ روح چہ مرگا بال کتا۔ روچ داں مروچیگا شتا۔ شہداد وجہ قبض روح بیت عشقا مہنازگا آخری لحظہ۔ باز قصہ دراج۔